سڄا پئسا ۽ موٽر سائيڪل لولي پاپ ڪنهن جي آ؟ يال ڪنهن جي ٻيو ڇا آهي؟ پنهنجي آ ٻيو ڪنهن جي آ؟ هين ڪل هي اڌ پئسا تون وٺ، هي اڌ پئسا مان وٺان ٿو. موٽر سائيڪل به ڪاهيون. موٽر سائيڪل به ڪاهيون ٿا. هي شئي چاٻي، هاڻي موٽر هلائيندم مان. نه، توکي موٽر سائيڪل هلائڻ ڏانهن ايندي ڪونهي نڀاڳا، مان هلائيندم، ڊرائيوري مان ٿو ڪيان. يال ڏس، دماغ خراب نه ڪر، مان هلائيندم موٽر سائيڪل. مان کي هلائڻ ڏي نڀاڳا، مان کي هلائڻ ڏي. او واء! هي ڇا موٽر سائيڪل جي چاٻي گاري ۾ ڪري پئي، هاڻي ڪير کڻندو؟ چليو ۽ شفا، هاڻي گالي ۾ هٿ ڪيل ويندو، هٿ خراب ٿيندا، مان جا اڇا کپلان، مان هٿ نه ويندم. تون ڪرائي آ، تون کڻ. ڇا تي گوڙ ڪئي کڙا هو؟ يال هي موٽر سائيڪل اسان جي آ، هي چاٻي گپ ۾ ڪلي پيا، اسان ٻنهين کي موٽر ڪونهي هلائڻ ايندي، هاڻي هي چاٻي کڻي ڪيل ڏيوي اسان کي. موٽر سائيڪل ڪنهن جي آ؟ موٽر سائيڪل اسان جي آ. ڀائو هڪڙي مهرباني ڪر، هي گاري ۾ پئي آ نه چاٻي موٽر سائيڪل واري، اها گاري مان ڪڍي ڪري هن نلڪي تان ته ڌوئي آ. ها ته پوء مان کئي هلنداسين. ها کئي هلنداسين ڇو نه. ها. ها ٺيڪ آ ٺيڪ آ. اڃ لڳل آ ڏاڍي، پهرين پاڻي ٿو پيان، پوء جيڪو چاٻي ڌوئيندم. نلڪي ۾ ڦاسي ويو آهيان، آهي ڪوئي بچائي، آهي ڪوئي بچائي مون کي. لولي پوپ همراهه چاٻي ڌوئي ڪري اڃا واپس نه آيو آ. مان کي لڳي ٿو اهو چاٻي کڻي ڀڄي ويو. ان جي ڪنهن ڪم جي، هل ته ڳولهونس هلي. هل هل ڏسيونس. ڪاڏي ويو همراهه، اتي ته ڪونهي. آهي ڪوئي بچائي، اچو مون کي ٻاهر ڪڍو، آهي ڪوئي بچائي. آواز ٻڌڻ ۾ اچي ئي ٿي. آواز اچي ٿي همراهه جي. وڻن ۾ آواز الائي ڀت ڏانهن. اچو مون کي نلڪي مان ٻاهر ڪڍو. توهان هتي ڇو آيا آهيو؟ ڇا ڪندا پيا آهيو هتي؟ اسان هتي نلڪي تي آيا هاسي ڀائو. انهي نلڪي کان پري رهو. هي هڪ معنيٰ خوفناڪ نلڪو آهي. هن ۾ وڏا جنايت رهن ٿا. سالن کان وٺي بند آهي. ڳوٺ وارا هن نلڪي جي سولي به ڪونه ڏيندا. جيڪو انهي نلڪي جي ڀرسان ايندو آهي پاڻي پيئڻ، نلڪو ان کي پنهنجي اندر ڇڪي ويندو آ. پنهنجي اندر ڇڪي ويندو آ پوء پوئتي ٿي بي لولي پوپ هاڻ. لڳي ٿو پاڻ آلو حملا به انهي ۾ ٿي. پوء لولي پوپ ان کي ڪيئن ٻڌايون ته اسان موٽر سائيڪل چورائي آ همراهه چاٻي کڻي ويو آ اسان چورايل موٽر سائيڪل واري چاٻي کڻڻ آيا آهيون. تون چپ ڪر. گهڻيون ڳالهيون نه ڪيو هتون هليا وڃو ڪهڙو ڪم آ توهان جو هتي. يال اسان جو ڀاء گم ٿي ويو آ لڀي نه ٿو لڳي ٿو هي نلڪي ۾ ويو آ اهو. ها پڪ انهي نلڪي ۾ ويو آ. پوء نه موٽندو سائين توهان جو ڀاء ويو. اهو هاڻي نڪرندو ڪيئن يال؟ نڪرندو. ها. ان تي پڙهائي ٿيندي پوء نڪرندو. پوء والو خالي هل پلائي ڪل اسان کي ڪڍي ڏي نه. ڪر ڪر پڙهائي ڪر مان توهان جو نوڪر لڳل آهيان پئسا لڳندا پئسا. پئسا آهن کوڙ اسان جو همراهه مدان نڪري ٻاهر. پئسا ڏيو. ها پئسا توکي ڏيون ٿا. لولي پوپ ڏيوس. ها ڏيوس. هي وٺ پئسا. هي وٺ ڀائو پئسا. ها توهان جو همراهه نلڪي ۾ آ. ها. بي مان هاڻي پڙهائي ڪيان ٿو. آيو ته ڪون. لڳي ٿو توهان جو همراهه ائين نه نڪرندو. کوڙ سارا پئسا هجن پوء نڪرندو. ائين ديوار ۾ هڻڻا پوندا پئسا. انهي ديوار ۾ وڏي جنايت رهي ٿي. پوء اتي ڪجهه لکجي ايندو. انهي وظيفي جي مطابق توهان جو همراهه نڪرندو. ها. ها. پوء هي وٺ يار پئسا اسان کي والو ڪل ڪڍي ڏي. ڏيس پئسا هملاهه ڪڍايون ئي نه ول گم ٿي وڃي. گهڻا ڏيوانس لولي پاپ؟ جيڪي اٿئي سارا ڏي. وظيفو ائين جلدي آساني سان ناهي ايندو. ها ٺيڪ آ. سڄا پئسا ڏنامائين. ٿورو سائيڊ ٿيو ٿورو سائيڊ ٿورو سائيڊ ٿيو ٿورو سائيڊ ٿيو ٿورو سائيڊ ٿيو. اجنبي قطرو آڻيو پنهنجي غلام کي آزادي ڏياريو. پڙهيو؟ ها پڙهيو ته آهي. هاڻي اجنبي قطري جو تلاش ڪيو مان هلان ٿو ٺيڪ آ. ٺيڪ آ ٺيڪ آ مهرباني. هالي موڳا گهمائي نه شيطاني کوپلي. لولي پوپ آئيڊيو اچي ويو. هي نه سامهون نلڪو بيٺو پاڻي ڏي ٿو الائي ڪون ڀري ڏسانس چڪڙي. ڪاڏي ويو الائي موڳو ديل ڪئي اچي ويو نه. اچي ويم لولي پوپ ٿورو پوئتي ٿي بيهه غائباتي نلڪو آ. هل هل جلدي ڪر هل وجهيس پاڻي. لولي پاپ همراهه نڪري آيو. الي والو ڪالو ڀڄي ويو چاٻي کڻي. ڀڄي ويو. پڪڙ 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 پڪڙ. نڀاڳا تنهنجي چڪلن ۾ موٽر سائيڪل وئي پئسا ئي ويا. هاڻي ته لٽجي نه وياسي برباد ٿي وياسي موڳي جي مار خبر نه چار. ايو ري ما.